جناب آدم صفي الله جڏهن لغزش ٿي وئي، گرفت ٿي، رب فرمايو ته ڇو داڻو کاڌوئي؟ مون توکي منع ڪئي هئي ته ولا تقربا هذه الشجره، هن وڻ جي ويجهو نه وڃجو، تو ڇو داڻو کاڌو؟ چي ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من الخاسرين. اي منهنجا مولا، اسان پنهنجي جانين سان پاڻ ناانصافي ڪئي، جي تون معافي نه ڏيندين، جي تون بخش نه ڪندين ته اسان خساري وارن مان ٿي وينداسين. بسم الله الرحمٰن الرحيم دوستو وڊيو کي لائيڪ ڪميونٽ شيئر اسان جي محمدي ٽي وي چينل کي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا. محمد رسول الله والذين معه أشداء على الڪفار صدق الله مولانا العلي العظيم. مسلمان ڀائرو! بسم الله الرحمٰن الرحيم دوستو اسان جي چينل کي سبسڪرائيب وڊيو کي الله شيئر تبارڪ و تعالي جي مقدس ڪلام منجهان جيڪي چند لفظ مون توهان جي سامهون تلاوت ڪيا آهن، انهن لفظن جي اندر الله تبارڪ و تعالي اسان جي سهڻي نبي صلي الله عليه وسلم جي رسالت پاڪ بيان فرمائي. سبحان الله سبحان الله. رب العالمين جل جلاله جل شانه فرمايو ته محمد رسول الله، سبحان الله. محمد الله جو رسول آهي. سبحان الله. حضور نبي ڪريم صلي الله عليه وسلم جو اسم گرامي محمد، قرآن پاڪ ۾ چئن جاين تي اهو مقدس نالو آيو آهي ۽ سڀني نالن ۾ الله جو پسنديده نالو اسم محمد آهي. سبحان الله. حبيبن ڪريمن جي حديث آ، جنهن ماڻهو کي پٽ ڄمي ان جو نالو محمد رکي، منهنجي نالي مان برڪت حاصل ڪرڻ جي نيت سان پنهنجي ٻچڙي جو نالو محمد رکي ته قيامت جي ڏهاڙي ۾ اهو ٻار، ان جو پيء، ان جي ماء، ٽنهي کي الله تعاليٰ جنت ۾ داخل ڪندو. ان پاڪ نالي جي برڪت سان ٽن ماڻهن جي الله تعاليٰ مغفرت فرمائي. سبحان الله. رسول اڪرم هادي عالم صلي الله عليه وسلم ارشاد فرمايو ته جنهن گهر ۾ محمد نالي وارو هوندو آهي، روزانو صبح جو به شام جو به الله جا ملائڪ ايندا آهن، ان گهر تي رحمتون وسائيندا آهن. الله تعالي فرشتن جي هڪ جماعت پيدا ڪئي آهي، انهن جي ڊيوٽي اها آهي، انهن جي خلق ڪرڻ جو مقصد ئي اهو آهي، انهن جي تخليق ٿي آهي، ملائڪن کي رب ٺاهيو آهي، انهن جي جوڙڻ پيدا ڪرڻ جو مقصد ئي اهو آهي ته اهي هر صبح هر شام ان گهر ۾ وڃي رب جي رحمت وسائين، جنهن گهر ۾ محمد نالي وارو. سبحان الله. روايت ۾ آهي، حضرت موسيٰ عليه السلام جي قوم ۾ هڪڙو ماڻهو وڏو بدڪردار ۽ بدڪار ماڻهو هيو. ان جي سڄي زندگي گناهن ۾، فسق ۽ فجور ۾ گذري. جڏهن اهو ماڻهو مري ويو، ان کي ڪنهن غسل نه ڏنو، ڪفن نه ڍڪايو. جيئن شرعي طريقو آ، ميت کي دفنائبو آ، غسل ڏبو آ، جنازو نماز پڙهبو آ. ماڻهو هن جي ڪردار منجهان ايترا نالا هيا جو ڪنهن به ان جو جنازو نه پڙهيو، ڪنهن ان کي غسل نه ڏنو، ڪنهن ان جي لاش کي قبر ۾ پورڻ به گوارا نه ڪيو. ان ماڻهو جي لاش کي وٺي گيلي شهر جي ٻاهر هڪڙو ڍير هو، اڳوڻي هوندي آهي گند، غلاظت گند جتي ڦٽي ڪبو آهي، ان اروڙي تي گندگي سان گڏ ان جي لاش کي وڃي ڦٽي. ڀئي مري وڃي ٿو ماڻهو، ڪهڙو گندو آ، گنهگار آ، پر پنهنجا ته ڇڏ پر پراوا به ان جي لاء گڏ ٿيندا آهن، ان جي غسل ڪفن دفن جو انتظام ڪبو آ، مئن سان ڪهڙو ليکو آ؟ پر هن ماڻهو ايترو ته ڪو بدڪار هيو يا ايترو ته ڪو ماڻهن کي ايذايو هو ان ماڻهو جو ان جي مرڻ تي ڪنهن به اک ۾ ڳوڙهو نه ڳڙيو، ڪنهن به ان کي غسل ڪفن دفن نه ڏنو. ان جي لاش کي گيلي شهر جي ٻاهرون گندگي جي ڍير تي ڦٽي ڪري آيو. عين انهي وقت ۾ حضرت موسيٰ عليه السلام کي الله جي طرفان وحي نزول ٿي. رب العالمين جل شانه فرمايو ته اي موسيٰ، تنهنجي قوم ۾ منهنجو هڪڙو دوست گذاري ويو آهي، منهنجو دوست گذاري ويو آهي، تنهنجي قوم ۾ ڪنهن به ان کي غسل ڪفن دفن نه ڏنو آهي. اي موسيٰ، تون پاڻ وڃ، ان کي غسل توکي ڏيڻو آهي، ڪفن توکي ڍڪائڻو آهي، جنازو توکي پڙهڻو آهي. سبحان الله. سبحان الله. الله جو نبي اولو العزم رسول جيڏي مهل الله جو آرڊر مليو، سمجهي ته ڪو بزرگ هوندو، ڪو الله جو ولي هوندو، درويش هوندو. جيڏي مهل ان ڏسيل جاء تي پهتو، ڏٺئي ته ان اروڙي تي هئي ته اهو ماڻهو پيو آهي جيڪو وڏو بدڪردار هيو، فاسق فاجر ماڻهو هيو. هن الله جو حڪم مليو آهي ته منهنجو دوست لڏي ويو آهي. حضرت موسيٰ عليه السلام ان جي جنازي کي اچي کنيو. جو نبي سڳورو آيو ته ساري قوم اچي گڏ ٿي. سبحان الله، سبحان حضرت موسيٰ عليه السلام جا جيترا به مڃڻ وارا سڀ گڏ ٿيا، سڄو شهر سڄو راڄ گڏ ٿي ويو. سبحان الله. الله جي نبي ان کي غسل پاڻ ڏنو. سبحان الله، سبحان ان جي جنازي جي نماز موسيٰ ڪليم الله پڙهائي. سبحان الله. ڪفن ڍڪايو، جنازو پڙهايو، ان جي لاش کي ڪلهي ڪانڌي ٿي الله جو نبي هليو. سبحان الله. حڪم مطابق ان کي دفن ڪري حضرت موسيٰ عليه السلام رب ڪريم کي عرض ڪيو، منهنجا مولا، تنهنجا راز نرالا آهن. هي ماڻهو منهنجي قوم جا چون ٿا ته هي ايڏو بدڪار هيو، هيڏو گنهگار هيو، ۽ تون فرمائين ٿو ته تنهنجو دوست هيو. منهنجا مولا، مان اهو راز ڄاڻڻ چاهيان ٿو ته هن سان اها تنهنجي مهرباني ڪيئن ٿي؟ سبحان الله. هن کي تو پنهنجي دوستن جي جماعت ۾ ڪيئن شامل ڪيو؟ سبحان الله. الله جي رضا بهانو ڳوليندي آهي، بهانو. سبحان الله. بها نه ڳوليندي آهي، بها. بها معنيٰ ملهه. ملهه ڪير اسان ادا ڪري سگهندا؟ الله جي رضا بها نه ڳوليندي آهي، بهانو ڳوليندي آهي. سبحان الله. جناب موسيٰ ڪليم الله عرض ڪيو، منهنجا مالڪ، اهو راز مون کي ٻڌاء ته هي ته بدڪردار ماڻهو هيو، پر هي تو وٽ ڪيئن مقبول ٿيو؟ ڪيئن تو هن سان مهرباني ڪئي؟ رب العالمين جل جلاله جل شانه فرمايو ته اي موسيٰ، هڪڙي ڏينهن هن ماڻهو تورات کوليو، تورات کوليائين ۽ تورات ۾ منهنجي محبوب آخر الزمان نبي محمد مصطفيٰ جو نالو لکيل ڏٺي. محمد اسم لکيل ڏٺائين، ان اسم کي چمي ڏنائين. سبحان الله. منهنجي محبوب جو نالو محمد لکيل ڏٺي. اسم محمد کي هن چميو. وري ٽين جاء تي تورات کولي. ٽين جاء تي به منهنجي محبوب جي واکاڻ ۽ منهنجي محبوب جو نالو لکيل ڏٺئي. سمجهي ته هيء ذات ڪا وڏي شان واري ذات آ، جنهن جي واکاڻ آسماني ڪتاب تورات ۾ لکي آ. ان محبت جي پاران ٽيون ڀيرو به منهنجي محبوب جي نالي کي چمي. بس هن جي اها ادا مون کي وڻي وئي. منهنجي محبوب جي نالي کي ٽي ڀيرا چمڻ سڄي زندگي جي گناهن کي مڙ ميٽي هن جو نالو پنهنجي دوستن جي جماعت. سبحان الله سبحان الله. اها روايت ۾ آندي. سبحان الله. هڪ ماڻهو گنهگار آ، بدڪار آ، بدڪردار آ، پر مديني واري سائين جي پاڪ نالي جي چمڻ جي ڪري الله تعالي ان جي سڄي زندگي جا گناهه بخشي ٿو ڇڏي ۽ ان کي پنهنجي دوستن جي لسٽ ۾ شامل ٿو فرمائي. سبحان الله. توهان اندازو لڳايو ته جنهن کي غسل الله جو نبي موسيٰ ڪليم الله ڏئي، جنهن جي جنازي کي نماز پڙهائڻ يا دفنائڻ الله جو نبي موسيٰ عليه السلام ڪري ته انهي ماڻهو جي ڇا خوش بختي چئبي، ڇا بخت ۽ ڀاڳ انهي ماڻهو جو چئبو. اسان جو ته ايمان آهي ته الله جو نبي اگر ڪنهن کي دعا ڏئي، ڪنهن تي شفقت جا هٿ رکي ته ان جي لاء ڀلائي. سبحان الله سبحان الله. اسم محمد جي برڪت، اسم حبيب جي مرحمت. تنهنجو نام تنهنجو نام مٺا ڏاڍو مٺو آ، تنهنجو نام تنهنجو نام مٺا ڏاڍو مٺو آ، اسان پاڻ ۾ گنهگار ۾ آزمائي ڏٺو آ، تنهنجو نام تنهنجو نام مٺا ڏاڍو مٺو آ، سائين تنهنجو نام تنهنجو نام. سبحان الله سبحان الله. سائين فرمائن ٿا جڏهن معراج تي ويس، آسمان جي جنهن به دروازي کان منهنجو گذر ٿيو، اتي لکيل ڏٺم محمد رسول الله. سبحان الله. جنت ۾ ويس ته جنت جي هر وڻ جي ٽاري تي، شاخن تي، ٽارين تي، پر پن پن تي محمد رسول الله. عرش معليٰ جي سامهون پيشاني تي ڏٺم، لکيو پيو محمد رسول الله. حضرت جناب آدم صفي الله جڏهن لغزش ٿي وئي، گرفت ٿي، رب فرمايو ته ڇو داڻو کاڌوئي؟ مون توکي منع ڪئي هئي ته ولا تقربا هذه الشجره، هن وڻ جي ويجهو نه وڃجو، تو ڇو داڻو کاڌو؟ چي ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنڪونن من الخاسرين. اي منهنجا مولا، اسان پنهنجي جانين سان پاڻ ناانصافي ڪئي، جي تون معافي نه ڏيندين، جي تون بخش نه ڪندين ته اسان خساري وارن مان ٿي وينداسين. 300 سالن تائين حضرت آدم ڏنو. پوء رب العالمين جل شانه جبريل امين کي موڪليو، ان جي پاسي ۾ اچي بانگ چئي. سبحان الله. جيڏي مهل اهي لفظ چئي اشهد ان محمد رسول الله. سبحان الله. حبيبن جو نالو جڏهن آدم عليه السلام ٻڌو، عرض ڪئي منهنجا مالڪ محمد جي صدقي مون کي معافي. رب فرمائيس آدم ڇو تو انهي نالي جو وسيلو ورتو آ؟ عرض ڪئي منهنجا مولا جڏهن تو مون کي جنت ۾ رهايو هو، جنت جي هر وڻ تي، هر پن تي، هر قبي تي، هر رهگذر تي، هر راهه گذاري تي، هر جاء تي مون تنهنجي نالي سان گڏ محمد نالو لکيل آ. مون سمجهيو ته اها ذات وڏي شان واري آ، وڏي مان واري ذات آ، جنهن جو نالو تون پنهنجي نالي سان گڏ عرش معليٰ تي لکائي. سبحان الله. منهنجا مولا اڄ جڏهن جبريل بانگ چئي آ ته اهو نالو مون کي ياد اچي. سبحان الله. ڪريم رب فرمايس آدم جي تون پهرين ڏينهن تي ان محبوب جو وسيلو وٺي ها توکي 300 سال روئڻو نه پوي ها، توکي پهرين ڏينهن تي مان رب معافي ڏئي ڇڏيان. سبحان الله. پر هاڻي تو منهنجي محبوب جو وسيلو ورتو آ، وڃ توکي بخش ڪيان. سبحان الله. منهنجا مولا 300 سال گذريا آهن، منهنجي گهر واري حوا مون کان ڌار آ. رب فرمايو ان محبوب جي نالي جي صدقي توکي گهر واري به ملائي. الله. سبحان الله. مولا اسان ٻئي زال مڙس هڪ ٻئي کان وڇڙيل، اولاد ناهي. رب فرمايو ان محبوب جي نالي جي صدقي توکي اولاد سان. سبحان الله. سبحان الله. سبحان الله. اهو واقعو ٿيو عرفه جي ميدان ۾. عرفه و جبل رحمت جي ٽڪري اڄ به موجود آهي، جتي سفيد پٿر لڳل آهن. ان جاء تي حضرت آدم عليه السلام رب کان درگذر معافي جي دعا گهري حبيبن جي. بسم الله الرحمٰن الرحيم دوستو اسان جي چينل کي سبسڪرائيب. نائين ذوالحج جو رب فرمايو هاڻي قيامت تائين ان ڏينهن تي، ان جاء تي، ان ميدان عرفه ۾ جيڪو به ايندو، جيڏا به خطائون گناهه کڻي ايندو، مون رب کان معافي گهرندو ته بخشي ڇڏيندو. سبحان الله. سبحان الله.